السلام علیکم ناظرین، میں اختر عبرت تساں سارے سڄݨیں دی حاضر خدمت تے میݙے کٹھے ایں ٹائم بالکل ݙیہدے پئے سو نظر حسین نظرو، چوٹی ترین دا مہان شاعر، ادبی تے فنی شاعر۔ تے اوندے پاسوں تھوڑا ولا تھوڑا اڳوں تے ݙیکھسو تے کہ جناب غفار خان بغلانی اپݨے یوٹیوب چینل دی تعارفی صنف کوں ݙکھیندے ہوئے، او وی ایں ٹائم ساݙے نال موجود ہن۔ اساں اپݨے بزرگ میر احمد خان بغلانی صاحب دی قبر مبارک تے ویندے پئے ہیں اور او تہاکوں نشاندہی کریسوں کہ او ساݙی پوری بغلانی قبیلے دے وراثت وچ، یعنی کہ ساݙے بزرگ دی ہک قبر مبارک ہے۔ اساں ایں ٹائم چوٹی بالا دی وݙی نائیں دے وچ موجود ہیں، جیڑھا کہ چوٹی بالا کوں کافی علاقے تاں بالکل ہی چوٹی زرین تلویں تک ہی ایندی اپڑ، ایندی اپروچ ہوندی ہے، ایندے پاݨی دی پکڑ ہوندی ہے۔ ناظرین ساݙے، تساں ایں یوٹیوب چینل دے نال رہ ویسو۔ اے تے پروگرام سائیں سارے سڄݨیں کوں نظام ہی بݨیندے ہیں، ولا تہاکوں جو لکھیندے ہیں۔ اے اڄ اساں ہک ایسی ہک فنی ویڈیو تیار کرݨے ہیں۔ غفار خان، جناب نظر حسین نظرو صاحب، اساں ݙو چار سڄݨ میں آئے ہیں، ݙیہدے پئے سو کہ کجھ سڄݨ ساݙے اڳوں تے موٹر سائیکلاں تے لڳے ڳئے۔ اساں ہک ایسی ویڈیو بݨیسوں جیڑھی کہ تاریخ رقم کر ویسی۔ محسوس کریسو کہ سعودی عرب دے ارباب اور دبئی دے ارباب ایں ٹائم پہاڑیں اچ کیویں موجود ہن۔ تساں ساݙا بھالا کریسو، اساں بالکل ہی اپݨے اپݨے فن دا مظاہرہ کریسوں۔ سارے سڄݨیں کوں محبتیں بھریا سلام۔ تکبیر ݙیوݨی ہے۔ ویڈیو بݨانا پیا جی۔ ہاں جی۔ بسم اللہ۔ کلمہ پڑھ وے، کلمہ دا آندے نہیں۔ کلمہ ساریاں دا۔ نہ میں خان۔ اڄ اے سݨا سڳداں۔ لیکن ایں جوان دے حالات خراب ہن۔ اللہ ہے۔ ہاں، چٹا کمبور ہے اندروں۔ میݙی شکل ایندے نال رلیا ولا ہی ٹھر ڳیا۔ ادھر رومالا چارے کھاوݨ دا تے کائنی، میکوں ایویں لڳدا ہے۔ ادا ہوسی با، ٹھیک ہے۔ یتیم دا خون ہے، تساں تاں کھاؤ۔ اے ڳالھ ور تیݙا راست ہے، لیکن ایندی چس کون وی۔ اے دا ہلے دیو، حرکت نہیں ہے، اوپر نہیں ہو گیا، نہیں ہو گیا۔ ایں جیڑھے پہاڑ دے وچ توں ہندواݨے ٻیٹھا کھاندیں، حاجی ٻیا کیا منگدیں؟ لیکن اے ݙسدا ایویں وے جیویں چبھڑ ہووے۔ شاباش جی۔ چبھڑ دا پتر ہے ویسے۔ قطرے گھٹ۔ انہیں کو نہیں سکوں۔ ایویں سمجھو پاݨی تے کین بھری ودو اپݨے واسطے۔ جھلا نہیں لڳدا۔ صحیح ڳالھ ہے۔ فرید ساجد کیا حال ہے؟ سہرا راجا ہے؟ جی ہاں سائیں، مول گھدا بس جی میں۔ سہرا راجا تیری نائیں دے وچ ہویا، تیرے پاسے ہویا۔ او ݙاڈھے دا بڑے نائیں ونڈی پیا کہ۔ ہاں۔ خوبصورت یار سینری ݙسدی ہے اتھوں ایرو۔ بس زبردست یہ فلمی سینری۔ ہاں، نا، بھلا پروں بادل ݙیکھ، تھوڑا بادل جیہا کر۔ اتھاں ہی لاویں۔ زبردست۔ So nice. ٻیا سڄݨو، کیا حال ہن؟ تساں خیریت نال ہوسو؟ امید کرندوں کہ سارے سڄݨ اپݨے اپݨے جہیں تے بالکل باخیریت عافیت ہوسو۔ دیس پردیس وسݨ والے سارے سڄݨیں کوں خصوصی محبتاں تے نیاز مندیاں۔ سڄݨو، اڄ دا تہاکوں سرپرائز ݙیوݨ چاہندے ہیں۔ خوبصورت ہک ویڈیو اساں لائیو دوستیں دے نال شیئر کرݨ چاہندے ہیں۔ انشاءاللہ اے پروگرام ݙیکھسو اور یاد کریسو کہ بالکل ساݙی سرائیکی خطے دے لوک کتنی ٹیلنٹ رکھدن۔ تے جیڑھے کجھ ڈرامے پہلے چلدے رہ ڳئے سی ڈیاں تے ڈسکیں تے، محسوس کریسو کہ انہیں کولوں وی اساں اڳواݨ ہیں۔ صرف ایندی خاطر خواہ عزت تواضع انسان دی نہیں تھی سڳدی پئی ہوندی، جیڑھا پچھوں تے رہ ویندا ہوندے۔ ساکوں اپروچ کائنی جیڑھی کہ ساکوں علاقے دے اچھے دوستیں دی طرفوں ملے۔ ولا وی اساں ہک آہر کیتی پئے ہیں۔ غفار خان بغلانی اپݨے چینل ٻہوں ہی انتھک محنتاں کریندا پئے کہ اساں اپݨے ایں سرائیکی دی خدمت کرݨ واسطے جو کجھ ساݙے کولوں تھی سڳدے اساں کروں۔ اڄ وی اساں سارے لوک ہن، جیڑھے سارے علاقے والے ہن، سارے وسیب والے ہن، او سارے نال خصوصی تعاون نہیں پئے کریندے، ساری سپورٹ نہیں پئے کریندے۔ ہتھوں ساری مذاق بݨیندن سارے کوں بھئی اے کیا کریندے ودن، کیا کریندے۔ لیکن ساݙا اصل مقصد جیڑھا ہوندے اپݨے کلچر کوں، اپݨے وسیب کوں اڳوں تے گھن ونڄوں ہک سوشل میڈیا دے ذریعے، اڳوں تے اپݨا علاقہ ݙکھاؤں، اپݨا وسیب ݙکھاؤں کہ بھئی سارے لوگ، ساری قوم کیویں زندگی گزریندے پئن۔ ایں حالات دے وچ وی، 20ویں صدی دے وچ وی، ایں پہاڑاں دے وچ جتھاں نہ پاݨی، نہ سہولت، کجھ کائنی، صرف اساں خاکے بݨا کے سبھو قمیض اڳوں تے کریندے کھڑے ہیں۔ باقی سارے علاقے والے سارے ٻانہہ ٻیلی بݨن، ساݙی سپورٹ کرن، انہیں کنے ایہو کجھ منگدے ہیں، ٻیا سال دے داݨے تے کینسے منگدے۔ سارے سڄݨیں کوں گزارش ہوسی، ساݙی ویڈیو تساں لائک کریسو، بالکل ہی سبسکرائبر بݨ ویسو تے کمنٹس ضرور کریسو تاکہ غفار بھائی دے سوہݨیاں سوہݨیاں ڳالھیں تہاکوں کیویں لڳیاں۔ سارے سڄݨیں دی بڑی مہربانی۔